السلام علیکم۔ کھوار مشغولگیو گنی پسا خدمت ہائی ایشیا ٹی وی ای دفعہ خور اعجاز احمد حاضر۔ پروگرام شروع کو کر پرشتی پسا شکریہ کرلی کوشی کہ نستو پروگرام بہت خوش تمی تر ملگریاں سو شیئر تمی کمنٹ تمی۔ پسا توقع ہے کہ ہے پروگرام برا دی مینو خیالات برا پروگرام خو کیا بہتری ہو کیا تجویز دومی حتن صفن برا تن کمنٹن کمنٹا تن ریا اظہار کرو۔ بہت شکریہ بوئی۔ ہنو ہے پروگرام دی پسا بچے ای تاریخی پروگرام بو شیری شخصیت ہمیشہ ون مینو بو خوشیمی ہتو اوا شروعا پسا ہتو سم انٹروڈیوس کو کر اچھی تھے تو برا لدم منصور شباب۔ بہت مہربانی، بہت شکریہ۔ پشتو پروگرام دی ما سہیل بیرو کے ود کی من نفری ضرورت ہوئی اوا سفر محمد تو کال کری تو تان سم ہے پروگرام انگومن تد دی ویلکم رمن۔ بہت شکریہ۔ ہمیشہ مو بچے ٹائم نزسن ہے پروگرام بچن ہے بچن تا شکریہ ادا کمن و تسودی مشغولگی کوم شروع تان پروگرام منصور شباب سلطان۔ منصور بھائی بہت شہرت حاصل رو بی بی سی دی تصور پروگرام رے اس پر ثقافت و پہچان ہمونی عمرتان وائس آف امریکہ دی تصور پروگرام رے ڈان نیوز جو پروگرام نوالو دی سم ڈان نیوز تصور فیچر شائع رے ڈان اخبار دی ہنی مقبولیت تت حاصل ہوئی۔ کھوار میوزک سو وابستہ بھی کو جگہ ہشنو بھی تھی خوب کیا سیکٹر بھی ہنی محبت ہنی محبت پیار تت ملاو بسرا۔ ساون سر پرشتی سر شکریہ کہ پسا ماں دعوت دی تھی مشکل میں ناچیزو۔ یقیناً حس قسمت و عمل دخل رکو بوسی کرو کہ اس پا علاقہ یا اس پا کیا کہ ماحول شیر ہتا ماحول کیا دی ننتا تن اجلیو ہسے کی اسکول پسولن یا ہتو سر ہش توقع نو لکن بلکہ مخلہ ہنی سے دی ہے قسمتان شیر کی کہ موشو جاو اہنی سی ڈاکٹر بائی، موشو جاو اہنی سی انجینئر بائی، موشو جاو اہنی سی پائلٹ بائی کی ننتا دی تعلیم یافتہ ننتا دی کا ہے توقع نو لکھی سنی ما جاو بشیک بائی رکانو را سنی اور حس یقینو لو کہ حس قسمتو اس کیا سوچ کری کیا تیاری کری ہے دنیا نو گیتی سوسی بس ایکسیڈنٹلی ہاتم مگر سمن سر زیادہ شکریہ ہش کی کار کرکان سپورٹ کرکان کہ حدن سپورٹ و حوصلہ افزائی وجہ دیتی ہنون حیا مقامات ہوتم کہ انٹرنیشنل ای ایس مت ملاو ہوئی ایکسپوجر ملاو ہوئی اور حسم اوا خوشان۔ کیا وقت پتہ ہوئی کہ تا ٹیلنٹ برا کہ وہ بشہی کو بومان کیا عمرو کیا حصہ روئی کا کہ تالیہ دنیا نہتے تھاتے جاک تانسر ہوش کرانی۔ خیر حسد مطلب ہانی کمال اس پر معاشرہ یا اس پر فن کرنن مجھے یا اس پر ہتے کار کرکن مجھے دینو شوی اس شروع غت مطلب شوق سبق تو ہو کروشتو بیکو ٹیلنٹو ہاش جو شنگو اوا ہاش لودی کو نبوم کی ما مجھے ہانی ٹیلنٹ شیر اوا ہانی مطلب بو عبور حاصل کریسم مت ہر سر رہن کہ اوا ہانی سے دیلا کا ای چھچکو مرحلہ تنسوم اور کیا وتا دی کہ اوا ای پروفیشنل میوزیکو یا ای پروفیشنل فنکارو اتن کار کمن یقیناً ما مجھے غلطی مت غچ بو زیادہ گونین اوا ہاش رکو نبوم کہ ما مجھے بو ٹیلنٹ شیر شاید ٹیلنٹو اوا دی صحیح ٹیلنٹو استعمال کو نو بیتیسم ٹیلنٹو کیا قسمہ کیا تو خیالو کرلی کیا قسمہ کیا تو حفاظتو کرلی یا حس اس پا علاقو پسماندگی یا حس اس پتان پسماندگی زبان ہاش کی کام رویان بکن دیتی ہے وجہ ہن دیتی مخلا ہاش کی ٹیلنٹو ہانی اس پا قدرو نو کریسوسی۔ اس پا کھوار زبانہ انویسٹمنٹ نکی نوجوانان کیوں بچی گونی میوزیکو بشکی تادی تانتے خور ملازمت کرے لکھ بین کھوار میوزیکو سے جستا جستا خومش جوان یوتھ چھترا ہوئی یا کوئی دی کہ کھوار سپیکر ہوئی میوزیکو بشکی گیتی اسے کیا دنیر وطن اجلیان ساتھی کو بوما و فیملی لکی کو بوما ای پروفیٹیبل جاب کی چا کر سوزن بیٹھ کھوار میوزیکو۔ خیر کھوار میوزک کو مت ہانی نو سریران کہ ای profitable job بوئی یا ہے سورا موش بو زیادہ فائدہ گنیر۔ ہمیت کورکو کی کیا زبانو profit ہتے ذریعہ گوئی کی کیا زبانو کارکورک روئی کی دنیا زیادہ وشونی۔ پیسہ کی لگے اتنی۔ یا پیسہ کے نو پیسہ رکو already بوئی ای فنکار کی ای کورا بھی perform کن یا ای البم release کن حتی کار دورک کم از کم لاکھوں حسابہ کی وشونی، تب جا کے ہتے فنکارو تے مخلہ کہ income ذریعہ بوئی۔ Otherwise ہموش چق چق زبانن مخلہ promotion بچنے government یا اداران کیا support ضرورت بوئی یا ہش مخیر حضرات بونی کہ ہتے فنکارانان کورا ای concert کوری اتر عادتان تن لکه که ای اس package دونی۔ حوصله افزایی۔ حوصله افزایی بوئی بیکو تاکه حتی تان ای پلتفارم دی بوئی رویان حوصله افزایی دی ملاو بوئی بیکو حتی سوچستا کی پھک مالی اس کی حتی تان پرانی فنکارو توجه ہے وٹی بہچو خور دی فنکار ہیا گوئی گیتی تان ٹائمو دوئی دیتی ہسے ہمو مزید لکا اس کو کشو کروئی آگے کو کشو کوئی پشتی الوئی۔ هغار غیر گیچا کی پشتی اس پر چھتراتو متار سرپرستی کرو شوی ثقافتی رویان میوزیکو سبا بستر رویان بیکو هنسن مخیلتو هلیو دیک مشکسنگی گیچا کی کھلیالین تے موش کی فوٹبال کرکٹ کو بیان ہتوتن سرکاری محکمہ باقاعدہ 10 نمبر شیر یا یونیورسٹین موش کھلیالیوتن 10 نمبر بیسٹ دونین تاکہ ہمو تے کی قسم رعایت ملاو بائرے ملازمت کوٹا بیلی گا میوزیشن ہوتی یا ثقافتی کیا promotion کیا کرم کوین موش ادیب اسور ہش کے stage اسور کی ہتوتن حکومت ملازمت provide کری کیا قسم مدد کرار تاکہ روئی نوجوانان ہے سائٹ اگونی اس پر میوزک آگے چلو۔ خیر تهش بیک بوجم مگر ما که امید غچی هش نو گیم کوره کو کی اولو لو هستان کی چھترارو اس پر زبان کم اس پر روی کورا کی اسونی اتت دی هش کی لگتان ذریعہ معاش و اشتو اسونی اتت میوزک و تہانی ٹائم دی کو نو بنیان چھترارا ہاں سے کیا میوزک اور چچی کو کیا معمولی اور معمولی ادارہ دکھنے کی اور گورنمنٹ ای ریڈیو اسٹیشن اترا شیر ہتو اسٹوڈیو دی ہتے حالت شے کی بالکل تا ہتے ربی ہتے پرو ہتے دروازو کھلاو کوری ہتے بھی کو نو بس ہسے مطلب بند کر پسی شیر۔ سرکاری محکمہ مکندور کی محکمہ شنی کی چکی اسکوٹا پولیس و محکمہ کھلالیو بچن مقدینو بیان حتی ایموش استرغال کوریکو وجہ ہندی دیتا تو ملازمت دینو بیان ہے قسمہ اسپا ممبران اسپا سیاست دنان کا کہ اسپا بچ ہیش خوشی شرینی کی چھترہ کندوری کی محکمہ شنی بینک شنی خوری درہ شنی حتی قانونی طورہ ہیلو پابند کورینو بائی کی حتی کوٹا باقاعدہ لکھانی کی میوزک وابستہ رویان دی ملازمت دینو بائی ہیلو support کو سن۔ بالکل سپورٹ کروسون کومن بالکل کیا کہ تو پولیو لو پولیو آدی کندوری کی اسپا ہترا لالسیان کندوری جون کی پولیو دی ہش چھترارو ای ثقافت ای بولوٹ حصہ کی اترا دی روی ہمونی پت کیا کہ سنی اتر تان ذاتی پیسو خرچہ کوری گورنمنٹ رو مخالہ ہتر تان سو 5% دی کہ سپورٹ نکی چھترار اسپا ہش بدقسمت قوم کی بدقسمتی اسپا مجاری منسٹر لیول پت دی روی بغانی خور خور organization لٹرو دی ہونی خور بیریو ممالکہ دی بو جام جام اغن بغانی مگر تن علاقو تن کلچرو تن فنکارو یا تن ای سپورٹس مینو کا ہانی سرپرستیو نو ارنی کی ہتو زندگی مطلب ای اتو معاشی زندگی سوز بوئی۔ کم از کم آواز درمه که ہاں سے چھترا کی بغاو کم از کم چھترا 300-400 روی استور ہلے سنی مگر گورنمنٹ و اس تنخواه زیادہ زیاد موش پولیس کے سو تو 30,000 یا 35,000 تنخواه بوین اس ای استور تن مس بیکو اور ما کی 50-60,000 روپیہ ای استورو سو خرچہ گوین اور این افریق کم از کم پرمننٹلی تو سو ڈیوٹی کرل بین استورو سو بیکو ہاش تن چقا تو ای فنکارو کی گان تو فنکارو دی ہاش بین کی ای فنکار تن ای باشونو تیار کر کا تو ریاضتا ہتو لگا مخل ای مہینہ تے کم از کم ہتو ای باشونو سو ہتو ٹائم بیران ہتو ریاضت کوین ہتو تے دھن سو زیران بیکو تن ٹائمو دیان مگر ایسا کہ ملازمت ارے آخر مزدوری ارے کہ لگا ہتو تے ملاو شش کیا انو بین صرف رویان واہ۔ ہمو حل کیا؟ ہمو حل ہس کی نا ہمو حل ہس کی گورنمنٹ سپورٹ کرار مگر گورنمنٹ سارے لیوا دی اس پر چھترا کندوری کی ما سبا۔ مخیر حضرات اسونی کی ہتت وسائل والا روی اسونی، ہتت ہنیسن بو جم جم ژغین organization ہتت لٹھرو اسونی، ہتت پھکتان ہے فن کرنن بچے کہ ای ہش organization سوز، یعنی کی ہترا کم از کم ہتن حوصلہ افزائی بائی بیگو کہ ہش کنسرٹ کرانی کی سالہ یا سالہ تروی چھور دفعہ کی ہترا ہنس already اسپا علاقو روی، ہنس اسپا کراچی بسین 4-5 ہزار روی اترا جمع بونین، ہتو ای organize طریقہ کوری اتے فنکارو تے کیا معاشی مدد و ذریعہ کرانی ہتو بیکو organize طریقہ۔ مگر بدقسمتی ہش بین کہ ہتت organize نو بونین، ہترا بھی ہش بین کی ای الگول بیان بیکو تان مشیب کورا بدمزگی بیان بیتی ہش کی و اچ اس پا social media دی ہش کی 3-4 ہزار روی ای جگہ گیتی enjoy کونیان، پھنینیان، خوشان بونیان، ایغوس ملاو بونیان، تان موسیقیو کار کونیان، بیکو جش جونو کی تان مجی پھک بدمزگی بیان، چو بیکو social media ہتے لو highlight بیان، ہتے جام لو highlight نو بیان۔ منصور بھائی، بالکل کیلوان کی دوسن ہتان انتہائی مگر ابا ہے پروگرام ہوتا سن دیتی ابا انتہائی serious کوری نمشا پھک lighter note دلو تا خوش writer، music writer ہنون زمانہ یا پرانو بشونن قیمت کی بشیسن کیا بشونو تا خوش حتی موش کار کیا تو بشونو تا خوش تا مزه بدیشه تو enjoy کرو بسوس۔ خیر، شاعر کو بہت جام شاعر بیکو ہرو کی تو لوگ تا چھترا تقریباً اور میں کی 90% یا 100% شعرا کا کے سنیا صف جام ہتت کہا دی کو سانیویر کو باشنو ہتتان شاعریہ ہرونی گہرائی شیر کی، ہتان شاعریہ ہرونی محبت شیر کی، ہتان شاعریہ ہرونی درد شیر کی اتت ایوالی والی سرجام۔ مگر چونکہ ما بو دونی بو اوا حیات 20-25 سالوں اندرنی پرانو شعران یا نو شعران مجھے اوا لوگتم، نو شعران مجھے کیا ودا کہ اسپا غزل گویی شروع گئیتم، همون پتی بو جام جام شعرا میدانا گیتی اسونی اسونی دی، مگر افضل الله ما خیال top آسور۔ حدغار علاوه دی بو جام جام شاعران، فضل الرحمن شهید اسور، جمشید حسین عارف اسور، غلام رسول بیقرار، مسرت بیگ، معیز الدین بهرام، نوجوانان مجھے بالکل recently 4-5 سالوں اندر نے کہا کہ منظر اسونی، فیضان اسور، اظہر اسور، ہمیں صف جام جام شعرا خور دی کا نور کے سنی بو جام جام شعرا اسونی۔ شعرا سو نشیسان مهتن سو که وقت مشغول بیتی سا که یک کل بعد غزل رمی بشهور دی کور کو غزل و اسپالیولا واسوسی کی بو مشهور غزل کی شی تروی 4 سال چل رون هنی تو live بین هم مقابله اس پا کوار بشونی شنی گیت شنی حتی کندوری 4 سال روی حتی رویان ته زیادو تو پتہ دی کی کہ ہے کندوری 4 سال پرانو ہے بشون ره، مگر هنون دی even young روی حتی جنیان ته بشونن بشینیان تو حتی سو که ولجون دی بشاور دی کی کله پت غزل نیوشیمی۔ خیر، غزل دی ای بو بهترین اشنار ای بو organize طریقه لگا ایموش انسان شاعری کن باشاون هر شنر که طرف کھل کے تن خیالاتن اظہار کونین بیکو، لیکن پھک غزل ای وجہ ہے دی بیان کہ اس پہ ہلور کے انکار نہ کو سکی ما خاله غزل ہنگ دی کیا کہ بین ہتو پھک اس پہ خور music دی idea گنسیان شاعری دی تقریباً بو جنان شاعری و ہر لگمان کہتے اردو غزل ری پھک مدد گنینیان، مگر کیا ہے کہ اس پہ پرانا کیا کہ بشاون شنی اتتن همون پتی اتت اثر لکھونیان ہے وجہ ہے کی تو کی دونیسان ہتے وقتو تو دونیسان ہتے وقتو پسماندگی تو دونیسان کی اتے وقت کی ہتے روی شاعری کوری سنی یقیناً اتتن اندرینو کیا ای ہر درد بوئی کہ ہسے پولیوی ہسے ہتتن ہردیو ای آہ سرن سشر اور ہسے کیلو کی ہردیار نسا یقیناً ہسے اثر لکھوئی اور کیلو کی لگینیو پورا وشوی ہسے وقتی تورا تت شیلی سریر، مگر ہتو live ہانی درنگار نو بوئی ہمی پرانو بشونن live درنگار بیکو وجہ ہے کہ حیرا ہش کی لکا انسانو اس شیر درد بو زیادہ شیر یا ہتو عشقو اس زیادہ شیر بیکو اتغن دیتی ہتے بشاونو کی اکشنی ہنی سے دی ہتے رویان خوش۔ منصور، اوا recently era social media ای بحث۔ کار لولاوشتم روی تان مجھے بحث کروشنی حدت روشنی کی جنون کا کی شاعر اسور ہدو پشتی کی کنلا کنیان موش کوسٹا کے غزل نیوشیرن نیوشی اچھی ہدو پیسہ دیتی التی اسکین ریکارڈ کریرن ہٹرن شر باقی ٹھتراتو۔ ہس بالکل صحیح شر بالکل بو اوتان متان غچو پشتا ہش روی گیتی اسن بہرحال اوتان نمان گانیک نو مشکل۔ مگر ہس اسپا میوزیکو بچنے انتہائی زہر قاتل ہش نر نوبیلک ای موش شاعر کیو شوی استان شاعریو ہش لوچ اسنو کرلک ہتو کیوت کس نما کرس کیوت کس نما کرس شاعری بو اہم اشناری بو لوڈ نیامت بیکو اتغین دیتی ہے است ٹرند شیر مگر اوا ہو بھرپور مخالفت حکومت۔ اچھا ہے ضروری ہے کہ صرف جم شاعری غزل بکتن ضروری نو ہتو مشہور بکو بچین منصور غن حوازہ تو ریل کی ضروری صحیح ہے۔ بالکل هغار غیر تاتو غزل ای بجانش نربین شاید کتاب هتو لولی ای هوشکرک موشت شاعری هوشکروی بکو کیوتا که هسه ای موسیقی و شکل بیتی رویان پشت گویان تاتو خوش دارک یا تو کار دارک کن را بزیاده اضافه بویان بکو اتغین دیتی ای خوش آواز بک یا آواز و شیرینی بک بو ضروری ای غزل و یا ای بشاونو اس بکو بچین مقبول بکو بچین اور ہے اس کے اکثر ہے شاعرو دی مقبول کین۔ تان ایکسپیرینس لودت کی یا کیا قسم کی تو ہنون کنٹریبیوٹ کو سن کھوار موسیقیت تتن کیا قسم روی اپروچ کرن کیا روی کی ہرا بحث کروشن کی ای موشو جم شاعری اس اچو بہچورن تتکا کی گیتی مہ غزل راوے یا کا تو تہانگ پرائے اس ای جن تو لولتو کہ واقعی ہے موشو ہمتان کروں ہر کیا کروں نکی تو سپورٹ کو تو غزل ریسا۔ اوا بالکل نورم بالکل اوا ہیج نیرو مت انتہائی مت ٹینشن مین کرو کہ ہمیشہ میسنجر یا واٹس ایپ آن کو کسان یا موبائل موش تات سلام کویان بیکو بشروال کویان بوشیلی تا عزت کویان کوری کر اچھاری تات بو خوشانی حاصل بیان کہ بھائی موش مار بوشیلی نمیتے بو ای بس یا جو بس یا حتی انوستان حاصل شام بیکو ران کہ سر ضروری کرو مشویلا بیکو تات اس کرمان تو کی اجازت کو سان کو ابرا لودت کیا رسان رکو ما غزل شو ابرا غزل انزیران تات انزی کو حتی غزل ہر غزل کی حتتن کیا مطلب سور پونگ نکی اتن کیا سور پونگ نکی حتتن بالکل حتتن اس نکی کیا حترا میچورٹی نکی مت بہت زیادہ اس بیان بہرحال اور مت کا ہر اور ہر تا مجبور کنی کہ تو کیا کرتا ہو تا دوم سپیشلی اس پاسو ہموش اس بیان بیکو وا ہیا میڈیو ذریعہ دی ات شواران تا وا گزارش کمان کی اس پا ہر ما ہر تنگ مکرور بیکو حس کیا ہر اشناری نو کی کنا ہر ایموشن سی شاعر بوئی ہر ایموشن سی فنکار بوئی حس حس ای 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 روحانیت اس ہو تعلق شر موسیقی ہر کیا اشناری کنا ہتو انسانو ہر دیوسم ہتو دماغ سم ہتو صف یکسو بیتی انسان تن انرژیو ای موش خرچہ کوریا تو کورین اور اوا ای جام غزلو کرتا مت اترا کہ ات شاعرو پیسہ دی کو ضرورت نہیں کہ ات شاعرو ات شاعری وجہ نے ما امیج ایٹومیٹکلی طور بیان اوا کورا ای 2000 روپیہ یا ای 100 روپیہ یا ای 5000 روپیہ یا 10,000 روپیہ دی کہ شاعر تن غزلو مچ مت پرای اوا تو نورم جب تک کیا تو اسٹینڈرڈ نو شوی جولیو ہے قسمتان تو کیا وقت کی شہر نسسان کورے کو پتہ بیان رویان تن کہ کی مت ہش پتہ ہوئے گی تاسو ایموش سیلفی نزی فیس بک دیگو مت پتہ ہوئے گی تو اسلام آباد کی تی سسرے ہے قسمہ روی کیا وقت کی تہ ہے رنگین تنگ بوسنا۔ بہرحال تنگ رنگ دینو بوئی کرو کو رویان خلوص محبت مگر پھک گزارش ہیا میڈیو وسط تا دیہاش کو سکی اس پدی پھک پرائیویٹ لائف شیر اس پدی مجبوریات شنی اس پدی زندگی شیر اس پدی نوکری شیر اس پدی فیملی اسور بیکو ہانی تا مطلب انگیج بہچینی ہے کہ مطلب موش کتا دعوتا مشکران بیکو ات دعوت تا دیتی درونگ چھویتا گانی لگا ہسے تو ہتو تب لکھنان گوین ہش کیا ہش نو بیلی خوار موسیقی ہنسن ات دور بغائی کہ بھائی فنکار گیتی تا 3 گھنٹہ 4 گھنٹہ بشیر ہش کیا ہت دور بغائی پشتی زمانہ ہش چوی یا سہ روی بے روزگار شون یا رویان درو کے ہش۔ این کم شوی که چوچ موش بیتان زمین بیتان ته زمینداری کوریتان ته آمدان پیدا کرو شوی. هنون زمانہ موش کی 4 گھنٹہ تت پرائے ہسے تان زندگی چه کرساو زیر. اور ہے سلسلہ کی ای انوس بوئی تورس کی یار چلو مہینہ ای دفعہ ہوئی تو اچی اتے موشو ہتے ہمیلوان کی تو اتو تو دوسان اے بابا نو بوم، یا تو اتو تے رسان کی چلو یار تو ما مشکتا تو ای پروگرام کروسان ماتے تو اتو سر کیا کیا تقاضا کی کوسان دی اسے تتے وا ہتغار دی شوم لیو تتے اسکوین کی ٹک کوین کی ہس ہموش بیتی سور، ہس لالیچی بیتی سور، ہس ہموش. حالانکہ اتو تے احساس بیلی کی بھائی ہنون زمانہ موشو لگا ای معمولی کورمو دی ای کسبگار گیتی کوری اتو سر معاوضه گنیران، کم از کم تان فنکارو پھک حوصله افزایی کرانی. اتو فنو احترام میکنه. اتو فنو احترام کرانی، تو حوصله افزایی باید تاکه اتو ته time کیا کشیر حتی time ته کم از کم حتی ته اس بایلا کیا کیا فایده بای. کم از کم کیا گون روی ما گون روی کا کی تا بچے پروگرام کرنے نہ تھانی تے کو بونی نا کی 5 5 روپیہ 100 روپیہ فیس لکھی کو کم از کم ات جھگڑا لو موش اندرنی نو گوئی. اتو کی میوزک سم تعلق نکی یا انٹرسٹ نکی اسا گیٹا اندرنی نو گوئی. ای کموش کی اندرنی ہائی ہتو گنی کم از کم تک کرایہ بوئی، ای مس ای ضرورت دفعہ بوئی. چلو لاکھوں روپے جمع نو بھی بنی، بیشی بیشی جوش ہزار روپے تھے جمع بوئی، کیا نو کیا کنٹریبیوٹ تھے بوئی، اتے فنکارو سم مدد تھے بوئی، ہرش نو کو کسیان. خیر تھا ہیلوان بوجغن دیتیسم. بہرحال هتن کیا روی کی کونی نتے روی ہوش کورلی آئندو بچنے ڈکا ما ای ذهنی فیصله ہے کہ هجغین بیکار پشتی هیرویان تن ای فنکارا تو ای فکس تان لو دیل کی بھائی ما ہیا ہیا ڈیمانڈ شرمو کی کوسن او گمان کی نو کوسن تو خور کوس مشکے خور مشکے ہیا ہانے سے وہ ہے لحاظداری یا ہیا دوستیگاری یا ہے رشتہ داری گاری و که رشتہ دار دیگی تی تات هش گزارش مکرا که با ما بچه شه چغا بو یا ای دوست هش مرا که یار هروی ماسو اپروچ کریستن تو ما بچه نرا بوغه هرا هرا هزین موشو life disturb بیان، هرو job disturb بیان، هو family disturb بیان اور هو تن نقصان غیر هو صحت دی نقصان بیان، هو time دی بیران، هو financially دی نقصان بیان. غیر زیادہ وہ سورہ کمنٹ نکو. هو نوکری دی متاثر بین. با شکریہ دی هنسن فوتو قهری و تا قهری کردم مگر اورو که استادو کی نمیتو افضل الله صاحب تا خوش غزل که حضرت تپونی کا مشهور ہے سکی والی. ما خلا بو زیاده غزل شنی یا وقتن که مخصوص نام گانی کنو بو زیاده غزل شنی، حتی تن حتی مشهور بیتی شنی اور حتی سورا استاد و شاعری دی مخلا ای اس پیدا ہوئی مزید لکه حتوتن ای حوصله پیدا ہوئی مات دی بو زیاده ہوئی بیکو که خاص نام گانی کنو بوم شروع ای اسپا اولو که کی اسو شوی البم شوی حترا اسپا اتوانگ تیسم ہسے ای بالکل اسپا زمین روس نہیں اسمانہ تارے. دیدارو ارزو محترم آخری تا دیدارو ارزو محترم آخری اے صنم یک نظر کو کرم آخری اے صنم یک نظر کو کرم آخری تاب رخم ادا ٹھخ ہر دیو بلائے تاب رخم ادا ٹھخ ہر دیو بلائے کروچ جگاران منجے تا کچھ جگاران منجے تا بہت زبردست مسعود پرانو بشونان برا گلی دل پر تو بابا فتح سر اچی تو روایت و بزنده لکھتا. بیکو پرانو بشنا دی بو زبردست رہتا بیکو بازی روئی تو بو پشتی بغانی بحثا کی منصور برے انصار جام بشیتے۔ بہرحال اس پا کھوا کمپیریزن کو سین صف اس پا کھوارو تے خدمت کنین پرانو کس بشونو تا بو زیاد فیسینیٹر ہے۔ پرانو بشونو چک تطلب پرتم غزل آج کل غزل و دور شیر پران بغیر پشتی کی توی گانتا اس پا ہش فن کران کی اس پا پرانو بشونان ہش کی کس کر کار کوری اس پا فنکار بیکو ہے پرانو بشونو پرانو شاعریو سورا پھوپھو کوا لودک مشکمن کی پرانو شاعریو کیوت کی تو یہ گانتا ہو مت ہر سرے رنگ کی کیوتا کی اس میرگل اتغر اچھو شاعر میرگل شاعری بو میچور شاعری بو زبردست فلسفہ دی ترا شعر ترا عشق مجاز دی شعر عشق حقیقی دی شعر مگر غیر پشتی کای کے اسور گل ازم خان گل کی حس وخان و موش حس چھترا گیتی کیا شاعری کی کوری اسور کیا ادبی شاعری کی کوری اسور کیا سیاسی شاعری کی کوری اسور کیا تنقیدی شاعری کی کوری اسور آوا تمام تر کریڈٹو آوا ہے گل ازم خانو تو دومان کرو گو کہ حس خور زبانو موش حس چھترا ہائی حس چھترا گیتی شاعری کوری شاعری و شاعری انقلاب انگیتی اسور۔ حالانکہ ہے دورو شاعر زرک دی ہے دورو شاعر شیر ملک دی مگر مت ہر سریران کی اور اوا کندور کی بشار گنی سم ہے تھوڑا سر جونیران شاعران ہے موش ای پراپر طریقہ شاعر ہے شاعری ہوش کوری شاعر ہے پشتی کی تو اس پا شاعری ای گانتا ہترا پھک جروٹ جروٹ لوشنی بو هر لوشنی که اتتان تو محفل دی اتتان لودین نبوی مگر حیا موش شاعری که وقت کی تو ای گانتا حیا تنقیدی شاعری دی کوری سو چھترا رو ریاست و حکمرانو دی حیا تنقید و نشانه کوری سور رویان دی کوری سور حیا ای انقلابی شاعری دی کوری سور حیا را کی که وقت کی انگریزانان دور چھترا گیتی شیر ہاترا حیا تان اورو بھرپور لگا تان شاعری حیا بیان کوری سور ہتے اورو بیکو آتغین دیتی ما گزارش ہے کہ ما کیا کہ اس شیر ما سما سر علاقہ ما فیورٹ شاعر کا کیا سور گل اعظم خان کول اور ہے کریڈٹ و ادغنا تو دما کی ہس خور زبان و موش بیتی خور ادب و موش بیتی چھترا گیتی ہس ادبی شاعریو ہس بنیاد لکھے سو چونکہ غار پشتی میرزا محمد سیارو بجام اس صوفیانہ کلام شیر مگر حسن ای خور تو شاعری که اکشن فارسی شنی محمد شکور غریب اسور یا خور کا دی کے سنی مگر ہانی نون شاعری ادتان نیکی کھوارا مگر حیا موش کا کے سور حیا کھوار شاعری و ما خیالا حیا ای بالکل چینج کری سور اور ہمو دورار اچھی ادبی شاعری سیاسی شاعری تنقیدی شاعری ہمیں صف لگا ہمو راگی چین اور کاندوری کی مت سرے رنگ کی میرگلو بشونو شاید ہمو سر زیاد بونی باقی ہمو سر زیادہ بشونو دی کھوار زبانہ کو نبونی شاید مت ہر سرے رنگ میں بھی حتی نو دی بس دی بوئی۔ حلو خمخا سپتن میوزیکو سم ریسرچ کورک رویان سا بشا کوسی گل اعظم خانو ایش فیوریٹ باندورا۔ اوا تو ای باندو هاش ریم کی اسه ای بو فلسفیانه لودی دیتی سور اثر رنگ کی آدم و که ذات شیر کل خدای و بندگان چونکہ اس پر چھترا ہے کہ ہانے سے ہاو ذات پات علاقہ مذہب اس پر ہانون زمانہ دی او بو بو جم جم تعلیم یافتہ چھتراریان گیدرنگا دی بی لالدیمان ہترا دی بی اس پر ہتے کمپلیکس و شکار کی روی تورو نشیما مول نشیما حیا ما اسٹیج ہموش نمو گانتا ہے حیا ما تو ہموش رہتا ہے حیا اس پر مجھے شیر مگر گل اعظم خان گل شاید ہمیتن ہے ذہنیت و لوگی البت ہیلو دیتی اس طرح کی پیسا ہیلوان پسور اصل اشنری کیا شیر ما ہیلو تو کار کرو رہتے اثرن کی آدم و کیا ذات شیر کھل خدای و بندگان اللہ سیرت و کست کی پرائے آدم زدگان کس کی اخلاق جم ہوئی کس کی اخلاق ہوئی کس کی خدای عقل پرائے کس کی سیرت پرائے تنقل استعمال رہے۔ بہرحال مت ہے بو فلسفیانہ لودی سریران اور خاص کوری کیا رویان مجھے کیا رویان ذہنہ کہ تعصب شیر ہے روی حیا موشو ہے ای جو کٹک لو کی کررنی ہے تمام اشنیرو پتسونی۔ اچھا منصور لو ہے سرچ کی نا ای کھوا شاعر ہر را سور کو ایوالو کی ای شاعر برا ہر جو کی چالی چ سایوچ برابر نو بونی حسدی رویان ہے دی ہو شاعری شنی نو۔ هس دی ای مقصد هلیو دیتی سور که چه تایغون کی جستوی هر کیو پوشین بوی تان چقیو خوش رفیقو ایدی کی پوشین بوی. ہو کیچا کوس مغونا موش اسا کیچا کو ہتو differentiate کو ہے کیا وہ دین ہے میوزک اس وابستہ. هس هر لوکی هس را باقاعده research بونیان، انشالله اس پہتم پشتان گوسی جم جم روی ہنس سورا کورم کونیان. اور هس کیا کہ وقت کی چھترا گتی سورا ترا انگریزو دور شوی چھترا ریاست دی تقریبا ہش کی برٹش گورنمنٹ رو مولا ہش کی اس بی تی اس لہذا هس چھترا رویان تے یا تو حکمرانان تے ہر رنگ کی نا انگریزو بران بارینیان رایتو چه میر ای اخراجیا جوش جیبونیان کلیو چه شپیر بیکو حتی انگریز نوگی کار پشتی थे لال دی استے थे میتار دی استے थे حکیم دی استے ٹریول دی استے، مگر کیا وقت کہ انگریز ہے پلک بھی تو مول تو سرنڈر ارن. بہرحال اور شاعری بہت زبردست شاعری شروا ہورو بہت زیادہ اور اپریشیٹ کو من بیکو ما گزارش دیا سوشل میڈیا ذریعہ شعر کی ہورو کیا کی کندوری کی ہورو کلام شنی حتی کلام کیا قسمہ کیا دی قسمات ڈاکومنٹ بیلک اور ہورو سرا کورم بیلک، ہورو سرا ریسرچ بیلک. بیکو ہے گورموتن تو محبوتی یسوس. خیر اوا تان ہتا پد محبتی اوا کندوری کی تو کلام شنی ہتا تان بشے کرا ریکارڈ کروں. اگر علاوہ ہورو چھترا رگی کو مقصد اچھی بغائی ہتے بھی کو مقصد ہو شاعری ہورو شاعری و بیک گراؤنڈ کیا شعر ہتے برا رویانت معلومات بھی بہت ضروری اوا ہورو بولوٹ شاعر جا شما. بہت زبردست. ہنو زمانہ کیا کی نیو ایکسپیریمنٹ شنی معصوم رئی اسٹوڈیو شے روی ہتو بو کرٹیسائز کنی جو اس شنی رائے شنی اور لنو رائے ہے کہ نو اس پر ہے کھوار میوزک کو ہے قسمتا آگے بغلی جو میوزک رائے ہے کہ ای زمانہ ہر دیو شی نا دف دینو شی حتی غار پشتی کیا نو کیا اشناری استعمال کری استانی حتی غار چی دف ہے، حتی غار چی ستار ہے، حتی غار چی خور اشناری انگی کو رزست کو کسان خور ریان ایکسپریمنٹ کو کلا کے لیک جدت کے لیک ترائی کیا. بالکل چینجز ہر شنار کی چینجز غیر انسان سروائیو کو کنو بوئی انسانو زندگی آگے نو بیر اس پر تان زندگی تان لولیک تان دوری لولیک تان اجلیان مجھے لولیک تان علاقہ لولیک تان ملک لولیک تان دوری چینجز گونیان. ایسے قسم میوزک ادھی لیک. اور اس پر چھترا کچھ روئے ہانے سے ہاشا سنی کہ ہاتھ بالکل ٹس سے مس نو بنیان رنی ہے کہ مات بار بار ہاش رنی ہے کہ بھائی حیا اس پر میوزک ہے قسمتاں بہچے بھائی تو نو جنریشن ہاتو توقع تسر لکھویان کی بھائی تو کی نو جنریشن ہو ہاتھ اور مطابق کرم نو اور تو آگے کی چپی دی بیس. جو سوال ہے مگر ہر چینجز دنو بیلی کی کیا کی معصوم اسٹوڈیو بویان کیا کی یہاں سے لگا الغانیوار دونوں اہلا کیا تو سکھوار بشینیان اس پر تان انسٹرومنٹان اس پر ایڈوانس کرو لکھ چلو خور کے انسٹرومنٹو دی کی انگوسیان مگر اس پر سو ای واحد اشناری ستار شیر ستارو عدد اسمو قرانی ستارو سر عدد غالب مو بانی ستار عددان سر غالب بائی حتت ستارو بے کا بانی اس پر سو ڈف شیر اس پر سو ہاں سے بیلو شیر بیلو کی موش با شیران قدیم زمانہ کی تعلیم استاذ بشے وشتے حت بشونن بشے وشتے نا ہنون زمانہ کیا موش کی بیلو بشیران ہنون زمانو ترس بشیلی بوئی ہنون زمانو ڈیمانڈو مطابقہ بشیلی بوئی اور ہی طریقہ اس پر چینجز کرولی بوئی تان ثقافت و تان سو جستگانی تان کلچرو تان انسٹرومنٹان ایڈوانس کرولی بوئی کہ آرتم ہے چینجز و مخلا کافی حتی پد روی قبول کنی. ادروائز کیا کہ معصوم اسٹوڈیو یا خور کیا کہ اس یعنی مت پتہ نہیں کہ ہتان براوا کیا کمنٹ نو کو. ریان خوف ہے کہ نا کہ ہے قسمہ کی روئی تجربہ کرے شروع گئی تنی 10 سالہ چا 20 سالہ چا ہے کیا کھوار کی اس پا شیلی روئی اس پا سوتا رہی تنی کیا میوزکو ہیا 20 سال اچا یا اس پا اجلیان سم ای خور کیا شکل ترور بالکل تبدیل بوئی بیکو ہے آئیڈیو تو رسن کی کرو کو پیانو کیا الغنی اشناره تنو نه اسه تو نو سوزی اسو اسه دیکو انگلیزو ساگنی اسو اشناره نه اداپت کرولیک مگر تان اشناره نو پسی تان ستارو تان سوگانی تا مطلب هست. بالکل بیکو تان دفودی تان سوگانی. بالکل اور ستارو بشک گره مگر حتوسو کی ضروری بھی آئی حواز و دول کو کی ضروری بھی آئی یا روباب و خمخه استعمال کرے مگر ستار. اس که اس لونو بهرحال تو هنس که ستارو کی گانتا و ستار دی international music استعمال بیان، دف دی international music استعمال بیان، بیلو دی بیان اور خامخا اس پر چترا issue سوزے سنی اسپا ستار اسپا فلان اسپا بستان اسپا ہش کے انو music کو تو generally کی گانتا music کو کیا border نہیں کی شروع انو چونکہ ستارو حواله اسپا هانی لودی کو بس که چترا product چترا ہو سوزینو بیان کئی رویان کی اوا پوشیسم ہترا کورا کی اسپا پاشسیان اتے موش سے airport اسور سے خور کے office تو کی کورا کی ستار پاشیران چترالی ستار ران حدغین دیتی ہس اسپا ثقافت و main ستون بیکو ادغار علاوہ حد ملو کیا اکشنی حمید کے ہانی حجت و اشنارنو پیانو یا رباب یا فلان مگر بشے کو طریقہ کار بیلی اور ہاش مو بشاؤں کہ ہاں سے پیانو کیا کہ چترا بشینیان ہس پورا تا اورو instrument ان بشے کو آوازو پورا ہس غائب کو شروانو ہت تن ہر کیو limit share ہر کیو اس شیر fix اس شیر time share ہت time ہت تن بشیلی کہ بشے تا ہت تن صفن مزہ ہت تن صفن ہت صف support دنیا تا۔ اچھا منصور بشیلی شیل دوسن اچھا سورا نزلی دوسن نا خوار ثقافت لیودسین نا روایات لیودسین خوار روایت یہ دی بہچی کی اس پا تاریخی طورا اس پا چھتر اور تاریخا عورتن بشونی نویشی سنی بشے سنی اگر کی اس پا سم recording نہیں کی مگر حیالی اس پت پتہ کی اتت بشونو نویشی سنی فیضی صاحب و ای جگہ تقریر کو ما یدی گوین نسے تقریر کر دے کی چھتر و music و مجی تروی بو مشهور بشونو شنی حتی تروی جون تروی بشونو صف عورتن نویشی رو هنوز زمانه عورتن پورانی کی نه شاعری بشیگر کو پس شاعران دیگانی کی۔ خیر ہس دی بولوٹ اس سوال اور سر بو جام جام ادیبان چھترا سنی اتد لودونی مگر مت دی کندوری کی ما معلومات شیر چھترا ہش کی خواتین شاعری کیا کہ شیر تو 100 سال آگے کی بغاو strong شاعری کیا کہ شیر خواتین شیر حتت بو جام جام شاعری کوریه سنی فنکاری دی کوریه سنی اسپت پتا اسپت دی اسپا سر senior روی کا کے سنی اسپا تن سر بشار گنی سوسی حتی تن حیا ای ای اسپا پورا ملک ای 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 هرش لهر گیتیشه که اتغار اچی هرش که لکا خواتینن ای هموش ماحول حتی تن موقع فراهم کرون نو بیتیشه مگر آهسته آهسته اچی بوی هست مگر چھترا کیا کہ چھترا خواتین کندوری کی استانی ات زمانہ ات powerful شاعری کوریو سنی واہر تنا ای باندو تا ترجمہ کی ہس کے بود دیری لونو ہس ریچا ای عورت شاعری ریچا ہسے تن تو موش چھترا سکوٹا ملازم ہسے تن موشو ارا ہردی پھت بیتی ہسے شاعری کوریو سور کرو کو کہ زمانہ نہ ٹیلیفون نہ خطو ذریعہ نہ ایش دی کہ انو سال ای دفعہ موش چوٹی گئن شاید اتت بوی خوش دورک بونی ہسے رنگ کی تو اسوس شہر بروزا اوا اسوم کھوتو ریچا تو اسوس شہر بروزا اوا اسوم کھوتو ریچا পেছিগে নাও কারিও কোনান মুদ্রা তোমাগে চা হাই পেছিগে নাও কারিও কোনান মুদ্রা তোমাগে চা এ হায়াসি কটো কায়দা সালো মুজা ছুটি তারির ই ওয়াফাদার মুশকিও শোয় اینو کثیر درسو موجو پرچمدار و نساترین ہے اس پر خواتین و شاعری خاتون و شاعری ہے۔ منصور بو مزار خاص کری اس پا ہایا کیا کی خواتین نیشرو برالیو برا وجه بشنو رتاو ہے سو جستا اوا ای بو مختصر break سسا اجازت مشکی ہے break بیک مشکی مان پوی بغور مو اچ شاو گوسین۔ break ار اچی دوباره بسا خوش آمدید منصور صاحب منصور علی شباب۔ اچھا منصور اوا پروگرامو تبو time و گانتم آخرو وشکی بسیان جیو TV تا پروگرامو لولتم۔ হাতে মইস্তা সাবাশা করকো তো খোবা উর্দু ভাষণা নকরেসান তো قومی سطح دی مشهور بس খোবারা হামনি হাওয়া শেলি হাওয়াজ তাশের রকো তো জবাব দিয়ে দাও কি আবাদি কি উর্দু ভাষাইতাম মজাবানো ভাষণান কা ভাষের روی حلو سوشل میڈیا کیا قسمه کې اپریشیټ کنین حس محبت کیا قسمه کول پیدا کول یسوستان ثقافت او سلطان میوزیک سو. خیر مخل حس هرشلو کی حلو خیر جواب اتر دیتیسم حیرت تا و خور اندازه دیک مشکی خور اندازه هش کی اسپت شتراری هش کی هش روی کی اسپا مجھے و بار بار حلو پتم اسپا مجھے بو جام جام روی سنی بو لوڈ لوڈ جگہ نہ سنی مگر اسپا مجھے ای بیماری ہر شے کندور کی ما تجربہ ہے حتت کی بیری نسنین حتت شہر بینین یا بیری ملک بینین حتت تان زبانو یا تان علاقو تان روایاتان پتسکو خوششو کنین خور روایاتان خور زبان لودی کو خوششو کنین مطلب تان نانو تے نانو رنین ہتو تے ممی ڈیڈی بیکو پاپا فلان بستا ہمیں صاف اس پا مخلا اس پا ای کمپلیکس شکار ہوئی اس پا ہر سرے رہے کہ اس پا ہموش کرتا ہم ہیلو اس پا سو جام نیور حالانکه اته جگہ تاسو بو بهترین دوشی تو تان خوارا کی تان ہتے شیلی شیلی مهران ارو شیلی شیلی لون پراو بیکو ماشیرین ننه ماشیرین تاته ماشیرین جاوی ها ما غچورشتی ما فلانه کندوری کی محبت لو مهرو لو خوار زبانه شنی حتی نه انگریزی شنی نه فارسی شنی نه اردو شنی ما ای دعوا هست ہو سکتا ہے وہ غلط دی بوم اور ہرستان چکا اس پا مجھے بہت تعلیم یافتہ روی بونیان یا بزنس مین بونیان یا سیاستدان بونیان حتت کیا ہوتا کہ اسٹیبلش بونیان جام لائف آتتان لائف کی چینج بویان حتتان مجھے چینجز گوین حتتان ذاتہ چینجز گوین حتتان چہرہ چینجز گوین مگر حتتان علاقہ یا کیا روئی کہ حتتان سپورٹ کریے سنی یا کاتتان تے تعلیم دیتی سنی یا کاتتان تے ووٹ دیتی سنی حتی رویان مجھے حتت اس کے چینجزان کو نو بونیان شاید حتتان تان ذاتہ حتتان تان دور رنگ و روغان بویان حتتان تان چہرہ حتتان چملہ صاف بویان مگر تان علاقو یا تان برادریو یا تان کا کیا تان سپورٹ کری یا تو تان تو ووٹ دیتی ہے سنی یا تو تان تو تعلیم دیتی ہے سنی یا تو تان تو خور کیا تان خور کیا خاصب تو تان چھے سنی ہتر رویان تو ہتت کے سپورٹ نو کنین ہتتان کے سورو نماجینین ما لودی کو اصل مطلب ہسو شوی مطلب مشکورہ دی کی بغای تان ثقافت یا تان اوقات حسس پا اوقات حسس پا جگہ حسس پا چھوٹی ہتو سو کم از کم تان رشتو بہچیلک کم پیغام خصوصی طورا حتی رویان تکا کی شهر و حال بنیان تصار قسم قسم توقعات کنیان حتی تنت که مسیج مگر پروگرام ختم کو کر پشتی البته درخواست کنم که صرف جو باند متن کم از کم ہے روی بو سیریس پروگرام ہوئی ہے بور مبانی ہے بچے جو بندی مت کیا تیار ہے مگر حضرت پشتی ہے پیغام ودت کی شهر و کیا روی کی تصور شروع ہلوان بو پراو مگر ہاں سے پیغام ہوئی سبادت ما پیغام هستانه کرو که ما تجربه کی چرا بوجغا بی پشیمان کنه اسپا کندوری کی چتراری براگنی ہے ما پیغام بو جام جام ادارین بو جام جام سبق رنیان بو جام جام جاغین کوروم کنیان مگر آواد ما تن ہے فیل بوین کی حتی تان زبان لودی کو حتی اس بنیان شرمینیان یا شوم جشونیان یا حتی را حتی تان دکه دقت محسوس بوین مگر اصل مت بوزیدا شوم سریران اسپا کندوری کی اسپا امریکا اسوسی اسپا یوروپا اسوسی اسپا سعودی عرب اسوسی دبئی اسوسی اسلام آباد اسوسی اسپا یارخونه اسوسی مگر اسپا تان ہے زبانو تان کلچرو افنو لگل کرو کو کہ پورا دنیا روی تان کلچرو سوری چوکی بریونین تان زبانو بحال کنین ہموش کی نورتم ہنون زمانہ یالو ٹیکنالوجی ہانی فاسٹ بیتی کی اسپا ہاں سے کندوری کی نو نو گشنر گنین اسپا زبانہ ہتے تا نام نک ہاں سے اسپا ہتے کے پشتی کے اشنرین گانی کشنی اسپا بغائے یوزونو بغائے ٹریکٹر ہے ٹریکٹر تو کھورا نام نکی تھے اسپا تان ہے شعر و شاعری و ذریعہ کی ہے لفظان کی بحال بچیدم اسپا زبانو کم از کم ہمونی تھے بوئی کی اسپا کائے کیا تو موسیقیو کر ہوش کوئی کی چھترہ دی ای اشناریو نام ہموش بھی آئے بیکو دور غیرمو نام ہموش بھی آئے۔ ہنس پچھت کی رتم یا تھوشی کی رتم اسپا ژیلی تو ہوش نو کنی بیکو واحد اسپاسو شعر و شاعری ہاش ناری شعر کی مخلا ہے شعر و شاعری و ذریعہ ضروری نو کہ حتت لکه بشاونو شکل تن پشت گونی حتت که مزاحیه شکل دی پشت گینی حتت که تنقیدی حواله دی پشت گینی کینو که شکل اسپا ہے اشناری محفوظ بانی هت چھتیو مگی مبانی هت تونج مبانی حیا ما ریکوست کندوری کس پا مخیر حضرات سنی تتانتر بوش خیلی پیغام سو جستا کیا پیغام کی پراو حیاس پاس کھوارو اسپا کھوار بو متاثر بھی کوچک بو متاثر بھی کوچک کچا کی منصور بھائی لوپرائی کی نو نو غشدار اسپا کلچرا شامل باو گتشنی اسپا مقامی کھیل ختم ہونی اسپا انٹرنیشنل گیمن کو سینا تان سو بو الفاظ گونین اسپا کھیل ختم ہونی ہتان سو جستا اسپا بو الفاظ ختم ہونی لہذا ہے الفاظن ڈاکومنٹ کو واحد ذریعہ اسپا شعر و شاعری اسپا ثقافتی پروگرام لہذا اسپا ہتان سمتان محبت و جذبو پیدا برقرار لکھلی و منصور بھائی و بشکریار اچھی ہیلو دون کی منصور بھائی بور خمختا آرتم اسپا لولک دی پھک بور بیرو بونی کرو کو دنیا کی کیا کیا لون کی پراو ہنسن اوا سفر محمد تاجک ما دوست وہا جگہ ہے پروگرام تن ہو مشکیمان ستار تو کی چت اسپراو کیا گل اعظم خان سورا کی والو دیتی استم حیرا ما بو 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 خوش شاعر پرانو اتن مشی غزلن حواله دیلو ہوئی گل اعظم خان تے اخر اوا اخراج تحسین پیش کری ہتو ای جو بندان ست پیش کرو من کیسے بو شیلی فلسفیانہ لو دیتی اسو خدایا بندگان های دمو که زد شر کل خدایا بندگان عقل فرسد کسو کی ہوی ادم زدگنی های عقل فرسد کسو کی ہوی ادم زدگان های ہوشنوار تام تان ڈاقیو ہنی سے پشمان اے ہموش باو ما سرتے گنیان زمان و غم های تتالیو شاجورونیان غون مجنی تپارچام ایتا ملکا ای عزیز رویوتن سموستی سلامے۔ شکریہ مسعود صاحب تا ٹائمو بچی بہت شکریہ۔ سفر محمد اب آئندو بچی تیار حل بلی کے پروگرام کی بھی وتا ہے پروگرام بچی مشکین منصور صاحبو ہے شیلی حوازر اچی پسد صرف حد درخواستان میں پروگرامو منصور صاحب ہنون صرف بشیتے 1% دینو مگر تن خیالات اظہار رہے پسا ہبرا ہو لوان سو کندوری پسا اتفاق میں پروگرامو لوان سو کندوری پسا اتفاق حتی تن خامخا کمنٹا ظاہر کرور ہے پروگرامو پسا بچے کوسیان بیکو وعدہ پسا سو ہے کہ منصور صاحب کیا ود کی اسلام آباد گیرو برائے وہاں ہمو گنی حیا پسا خدمت پیش کروم بیکو پسا کی کیا کمنٹ کی کادبے دمینی ہوا ہتن تانسو نوٹ کوم بیکو ہت سوالان ہت جمع مصبشاکم جو پروگرام پت پسا تان خیال لکھور شیلی حل بور کرے کی حل بمیان تن نسن ریان خیال لکھور حل پروگرام شیئر کرو لائک کرو بہت شکریہ خدایا۔